زو زبر زو، زو زیر زوئی، زو پیش زو، زو زوئی زو. عین زبر غ، عین زیر قی، عین پیش عو، قی عو. غین زبر غ، غین زیر غی، غین پیش غو، غو غی غو. فا زبر فا، فا زیر فی، فا پیش فو، فا فی فو. قوف زبر قو، قوف زیر قی، قوف پیش قو، قو قی قو. کاف زبر کا، کاف زیر کی، کاف پیش کو، کا کی کو.